खुदे पनुम भाई शेम वर्कौ हाजा लिल्लाहि दाई सदर फसल दादा अल्लाह ताला दा वहाजा लिशुरकाइना औ दाई सा जमंग शरीकानो दा नबी अलैहि सलाम फरमालो जालिमानो नो मुआयदा हाजा लिल्लाह व पूरा रखना वहाजा लिशुरकाइना दा जमंग शरीकानो ही सदा कोर न बचतनु वसियत और नसीहत में प्रेखो ए बचो जामनो खजो इनगेंदो दा द खुदे पनु मनी सरा कदे त चर चर गुड़े सिशे खुलनिस दी किनो खैर दे डेर लुए जाते एस परवाई निश्त दी वहाजा लिशुरकाइना दा द नूरो हाजत रवा पनु मने चकम ईसा मंग मुकर्रर करे दा गुरे द दी तसुक सिशे खुल निजदी नकी दरिया हिफाजत का दा तकसीमुन दुखड़ी खैरातुने कोल हजुने कोल नोमरे कोली कुरान करीम पिच गदरा का गया जाल तुम सिकायत अल हाज व इमारत अल मस्जिद अल हराम अजाल तुम सिकायत अल हाज ए तासु वर कोल दो बो हाजानो था व इमारत अल मस्जिद अल हराम औ अबादे द बैतुल्लाह ता बटग्राम की जुमा जो करे दे आग खाना काबा जोड़ा करे दा तदल तखैरात कई अगर द खुदे प मिल मनो बनियाल तखैरात कई तदल त चाला उबो और कई अगर द खुदे मिल मनो लाल तो उबो और कई अगर द खुदे कोरे जो करे दे दा जुमातुन नमंग सासो दादा खाना काबी बचिरी असल अगरे लेकिन कुरान वही ची ईमान दर की नहीं तौहीद दर की नहीं दा बैतुल्लाह जोड़वल चिरी दा एस पे दत्ता सुलन रा कई दा दलता मुजुना बे मुकोल तरतीबी जुदाओ वमा कान सलातुहुम इंदल बैत इल्ला मुकाउ व तस्दिया ताड़ा उशपीली बेवाल द बैतुल्लाह चापेर बगर दिदल सड़ी बदरज बरबन कर दिदल नुखजे बदशपे बरबन निगर दी जामे बेहू वखली शैतान वर तवीलू द बैतुल्लाह बेइज्जती हो न कहे दे जामो के तासु गुनाहों न रउड़ी दी दे सर तासु जुल्मुना ज्याती गुनाहों न कड़ी दी दा द खुदाई कोर दे दे द जुल्म ज्याती जामो सरा द दे चापेर गर्द दिल ची दी नो दा द अल्लाह द कोर बेइज्जती दा लिहाजा कमिस पर तू गया लंग ओ बास है तो कमिस पर तुक बे वक्त लका गोता जांगे मांगे ना जांगे चापी जंदो एदा गोता मोबाइल दौर नौ के लिए तब बगा मंगा का फिल्म दे आगे खोले पांचवी दुमरावा चखदे बद स्पे करते रे बरबंडे लगड़े सड़ी बद रजे करते दल यौनी मुदासी चगुई दल था अरबो सरा यारी दोस्ती चकम जिम्मेवारान द बैतुल्लाह दी यारी दोस्ती बवा अगुई न भाई अगई पीरखाना व या कसम न दा बार न बच रातलो बाजी अगूबत दून जामी कर्ज वागस्ती न ददी खलको दा नेकान चे दूदल त बैतुल्लाह खादिमान दी ददुई पजामो के तवाब बेकौदा पके बाजियो दमाल के हैसियत न द तवाफ का उनको के दा पके लोगू चरता चाहुई बा ददुई न जामे वागस्ते चमंग बार न रागलियो मंग मुजरिमान नियो जमंग जामो सर मुनासिब न चले बैतुल्लाह तवाफ को लेकिन कुरान व इस्तासो ऐसा अमल मंजूर न दे नयो खबर अमल च तबाह की ददे न तबाह की जसड़ी की अकीदा की शिरकी ब्यास अमल निश्ते हवा मंसूरा कुरान वही मंग मुशरिकीन काफिर अमल बसूकु गुबार नुस्ते शिवे दुड़ा नुस्तली शिवी तूफान दे सिलायदा दुड़ा दसी वर्जे तो चढ़ता लाड़ा इस पता निश्ते
वाली ایمان پکې نشته مونږ ته چې مشرک پسې موږ کیږي یارور د خپل نه کیږي دا خپل نشته یاره چې مونږ خدا په کته بریلیانو څخه یو نو زمارور دغه عقیده هم ټولم قتل لمن ما ټوله قتل 32-33 جلد احمد رضا خان فتاوا تماما ټکی په ټکی ما قتل دومره یو جلد پښوی تکړه مولا خو ګېډه ور سره نه وي ګېډه نه وي هغه چې علماء دیوبند باندې راشي کما د زهر او تور هغه چلی نو سړی حیران شي جب زبانیں سوکھ جائیں پیاس سے جام کوثر کا پلا احمد رضا منگ تو دو بیادب دی منگ بیادب ہو گیا تب بیادب ہے منگ وی حوض کوثر تقسیم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکئی دیر آگئے وی احمد رضا بکئی جب زبانیں سوکھ جائیں پیاس سے جام کوثر کا پلا احمد رضا کل چجب قیامت کی اوچی شید تن دینا اے احمد رضا خانام نو تب منگلا دا حوض کوثر جام را کئی منگا بیادب شو او یادبناک شو وہی جو مستوی عرشتا خدا ہو کر مدینے میں اتر پڑا مصطفیٰ ہو کر عرش بنی بورت خدا پنم بنے چے یادے دو مدینہ کے چراغے نو دا مصطفیٰ پنم راغے یعنی دا مصطفیٰ اصل کے خدا دے توائزو پسی مزکم نو تزماروری مزنے کی گی یو ملاتا طویلی اگا دا دعا قائد قتلی نہیں اب خبر نہیں پھوشوی نکی تبلیغ کے ځای مجبوری دا ساسو هم دا چه خدای نا با معافیم غواړي چه خدایا دا تکبیری اولانا دا صحیح مولانا محروم شم نو اللہ کہ دو کچھ سک صحیح لار تراشی ادا لالچ میں دیکھو آغنی چه تا کرونا میں انسی قیامت کی بیا بسکو چه اللہ تپوسو کی جدا مشرک پسی والی مسکو سبکو نو سرد دینا ٹکتا مجبوری رہتا ہے جماعت کی اول خطا پریدینا کتا پریدینا مزبخام خاکای نو کفری چگی و سر مواها سر خوازوانو سر بخو خود خوازای سر نخوازتا پریدی مجبوری دستانو خدای تا معاف کی من سری شویلی محمد رسول اللہ ابو جال تا تبلیغ کرے دے رونو دے اگو غم خادے کی شرکت نہ کر ابو طالب سے گورا دا محمد رسول اللہ دمرا خیر خواو یا اللہ نو خواہ خستارانو منگ سن شویل یا اللہ ستا خواہ خدا منگ سن شویلیں ستا خواہ خدا چنہ نصیب کہتے ایمان نو منگ سے چلو کوئی کی لیکن دا ابو طالب صاحب چے منگ خوالی تا محمد رسول اللہ تا سر گورو نو سبا ہوئے منگ سڑے دے وقت کی راتا ہویا کیس کو کراس شکنا فلان کی وے کیس کراس تے ویدہ بکو گٹلش یک طرفیز قرآنے جوڑی گی وے محمد قسم پا خدای کم دین دی روڑے دے تمام ادیانوں کے کامل معتبر صحیح دین دے دادما یقین دے لیکن قریش بوئی روار پس لار عزیز والی پیغور ننم چا سب ایمانی بیدینی کی گی دا عزیز والی پیغور دو وجہ نکی سنت مصطفیٰ مطابق وعدو والی نکای یعنی جی عزیز والی دا منگ تے مات تے پخپلا سوزویلی یعنی جی نو عزیز والی دا ماں جو بالکل ابو طالب سے جسے تلاڈ والتا گتا ستا اوکے شوے دے سیٹلتا عزیز والی دا وجہ ابو طالب تلرے قسم پخدے کے دا ابو طالب سے ابنور سوگ سشے ثابت کی اگر دا قسم سروی چھ محمد کم دین کم نقشت تارا اوڑے دا تمام ادیانوں کے کاملہ مکملہ دقا دا رشتنی حقا دقا دا خو پیغور برا کی ماتا وہ بدو من مشر سڑے اور وارپ سے لڑ رونو عزیز والے پیغور دا محمد رسول اللہ مقابلہ کے سشے مگانا
څه شی مه ګڼه. نن د نبي طریقه نه کوي، یاره دې خلک موږ پورې به وخاندي، بیا جهنم کې تا پورې به ډېر ښایسته وخاندي. عزیز والی نه شرمیږي، الله نه شرمیږي. عزیز والی نه شرمیږي، محمد رسول الله صلی الله علیه وسلم نه شرمیږي. شرمیږي نه شرمیږي. دا یره شته چې سبا به په کم مخ محمد رسول الله د شفاعت امیدواري ما. حضرت انس یو صحابي دی رضی الله تعالی عنہ، آغا انسان دے، آغا خوش قسمتا صحابی دے چه لس کالا د نبی پسی مسواکا لوٹائی گرزولی دی. قسمتی بنی وینو قسمتی بنی. اللہ اکبر. تپوس کہ یا رسول اللہ قیامت کے بکم دے کے ابا گانا کے تا کم دے گورم. نبی علیہ السلام میں کم دے میزان کے اعمال تل لکھی گی، یا باپا پولیس سرات والاڑم. یا رسول اللہ کیا حالتا نہیں وزبا پا حوض کوثر بنیم، مالب اللہ یو ڈنڈ و بورا کی یو حوض برا کی، دسمان ستور شانتی دے اگی گلا سنے دی چاچ اسکلی لم یزما ابدا ہمیشہ بنتگی کی گی. اللہ رضا موسیٰ سے گناہگارو نصیب کی. ایسے پا دعاگانو جنت غوڑ مونسا نور شیئے نشتی. دواو جسم شریک کا نو بیا من لکی گی کنا. افسوس دادا تو شخاندارا دا مونگ چو خدا زمان جنت نصیب کا، خدا تا کارو کا تاو کا کلک سوچ کو تمام خاندادا. ایغی مثال ہے دارے ایتا دا بارو وطے گاڑے تا کوٹ تروان دے فلنگ کوچ دے چگی ہوئی سڑے چا تا کوٹ ستا با یا واسکٹی یا کوٹ تا کوٹ ستا کار مان سیرہ کرے مقصد ستا آگا دے زیا خوا دا گاڑے دے او خطے تا کوٹ تا روان چرتائی پینڈائی تبا ورسی تبا ڈاک بنگلہ ورطوی یالتا ورسی کہ میز کی سزے ورطوی غزینہ کلاڑی نو شادو گٹنا نو سزے کی بیا ولاڑی یا بخاندی یا بجاڑی یا بیتا تا پتی تدسیو کازما میربان گاڑے امنمان سری او گورا یوا او خیجا ورطا دوشلو بیاوا سبحان اللذی سخر لنا هذا وما کننا له مقرن وإنا الى ربنا لمنقلبون. یا اللہ دا دے ودر دل چلے دل دا دے قابو کرا بستل ستا کار دے اے اس ڈریور نا بریک گاڑ وٹ شو ٹائراڈ وٹ بل شیوت لڑ گاڑے پورے کمر سرا بل گاڑی سرا تبا برباد شلٹو او رسیدو نا دا گاڑے اخپل کا اب خدایا خیر سر میں ورسوا دا ست اعمال دا جنتو کا وسر سوال کا خدایا جنت را کا نو ٹک شوا جسم جبا ٹولا چٹاکائی جبا مانسیریلا خوزی یا اللہ مانسریتا ورسوا ادوانی من بدن دا پتن پا بس کی روان دے تا کم زی ترسی خدا تا گور اللہ بی مکہ وزان سر تا سکے دنیا لخوتا تمرے وہ خیاری چا تا سک پنگی دے نشی پوشوی دنیا لخوستا آغا کارنامیری چا خلق در تیرانی گی آغا دوکیری چا تشت میں ڈکی بوکیری دا سرا یو جنت خدای رسول خبر آیا رہے مولی سے منگل دوا گوارا ٹک چوٹی مولی سے پک پلے پتری چے چرتا روان دے اتا بسان ترم دے بودی پوشوی شیر روان دے ٹول روان دے منگل اللہ کامل کتاب راکھڑے دے دا چے چاہیز دکو دا دنیا آخر ازادی دے آغا قسمت کی دا
यसड़े जरी दुनिया की ओ आजाद वे जमा आजाद जुआन वे जरे चा गुलाम नवे कसम पखदे च कुरान वरसर नहीं दे हमेशा गुलामी या द इंसानान ब गुलामी अद शैतान खुब खुद गुलामी शैतान बयाल प्रीदी च उई रसई जेते उ रसई अल्लाह दे मुझे शैतान न दोको न बच की दया का ट्रेनिंग शुद्ध इंसान ट्रेनिंग शुद्ध शेर लाइन ट्रेनिंग शुद्ध दे तलबीस इब्लिस दे इमाम जुज़ी रहमतुल्लाह अलैह किताब दे अगर दा उलमा गोरी सड़े चू गोरी हैरान शी अल्लाह जमन खुजे निश्तर दसर ददा से खलक तुत्तखी जोली दी चागा मंग तपखिस्तनी मालूमी दी या अल्लाह मंग खुदा मख की द किरड़ी हैसियत निश्तरे खुदा चागा गंगस